بلوچستان کے شہر گوادر سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ شاہ میر مسعود کی رپورٹ کے مطابق، بلوچ یکجہتی کمیٹی، بلوچ وومن فورم اور بلوچستان سول سوسائٹی کے زیر اہتمام لمہ وطن شہید بانک کریمہ بلوچ کی دوسری برسی کی مناسبت سے گوادر پریس کلب میں سیمینار منعقد کیا گیا۔ سیمینار سے بلوچ دانشور سعید فیض ایڈووکیٹ، خالد ولید سیفی، سمی دین محمد، عبدالوہاب بلوچ، گلزار دوست اور دیگر نے خطاب کر کے بانک کریمہ بلوچ کو خراج عقیدت پیش کیا گیا۔ پروگرام کے بعد بانک سیما بلوچ، گلزار دوست اور سمی دین محمد نے نمائندہ گدروشیا پوائنٹ سے گفت و شنید میں بتایا۔ ما ہمے گوشاں کہ بانک کریمہ یک فردے نہ بوتا، بلکہ یک راہشونے بوتا۔ آئی ءَ را یک سکا مزنیں نظریہ ءِ گون بوتا۔ بلوچ زالبول ءِ واسطہ کہ ہما چاگردی لہتے زمزیل بوتگاں، کریمہ ءَ ہما پروشتگاں و یک کشکے راست کتگے پہ ہما زالبولانی واسطہ کہ آ زالبولانی واسطہ زی ئیں روچا ہما زند کہ مشکل بوتا، مرچی ہما کارا، ہما سیاست ءِ تہا بہر بوگا، ہما تعلیمی ادارہانی تہا سر بوگا کرد کہ آوانی ہما کشکارا کہ کریمہ پچ کرتا، مرچی اے زالبول کریمہ ءِ بدولت ءَ ما ہمے سرپد باں کہ اے جاگہ ءَ سر بوتگاں۔ و آئی آخری خواہش ہم ہمیش ات کہ آ بیت وتی سرزمین ءِ سرا ادا ہاک ءَ گوں ہوار بہ بیتیں۔ تو ما ہمے سمجھاں کہ آ سرزمین ءِ واسطہ یک فدائی ات، آ سرزمین ءِ یک کہ استیں دوست داروکیں ات، گلزمین ءِ واسطہ یک مہروانیں زالبولے ات۔ و مئے خوش قسمتی انت کہ کریمہ یک بلوچے و ما ہوں یک بلوچے آں و بلوچ ءَ را کریمہ ءِ وڑیں راہشون رستا کہ تاں اے جہان استیں، راجدپتر استیں، کریمہ آئی توکا زندگ بیتیں۔ بانک کریمہ، آئی ءِ فکر، آئی ءِ فلسفہ، آئی ءِ پنت، آئی ءِ نصیحت، آئی ءِ سوج، آئی ءِ ویژن، ہر ٹیم ءَ بلوچ ءِ وشحالیں زند، بلوچ ءِ ثقافت بہ بی، آئی ءِ تہذیب بہ بی، آئی ءِ طور طریقہ بہ باں، اشانی رکینگ ءِ جہد بوتا۔ کریمہ دنیا ءِ ہما نڈریں، بہادریں، دلیریں لیڈرانی توکا یکے بوتا کہ آئی نزانتا ترس چی یے۔ آئی ہر ٹیم ءَ وتی دیما ٹارگٹ ایر کتا و وتی سیاست کتا، چاہے آئیگی ہرچ ایکٹیویٹیز بوتگاں یا ہرچ آئیگی فیصلہ بوتگاں۔ چونکہ بانک 2 سال پیش کینیڈا شہید کنگ بوتگا، گڑا ہمے حوالہ ءَ اولی سال روچ مرکزی مئے سنگتاں کوئٹہ ءَ داشت اور اے رند ءَ ما سنگتاں فیصلہ کتگ ات کہ ما گوادر ءَ دارن اے مرکزی پروگرام ءَ ما ہمو سال اگاں زندگیں انشاءاللہ اور آؤکیں پدریچ بلوچ ءِ ہمو سال یک شہرے ءَ کنت ءِ۔ باقی ہرچ شہر ءَ بایدیں بانک ءِ پروگرام بہ بی۔ کریمہ من باز وقت ساری دیستا، آ وقتا منی براس بیگواہ نہ بوتا، من کریمہ دیستا۔ کریمہ مارا انچیں درس داتا کہ مرچی ما اے روڈانی سرا پہ وتی حق ءِ واسطہ، پہ وتی براتانی واسطہ ایک کوکار کنگا آں، آوانی واسطہ۔ تو اے راہ مارا کریمہ ءَ پیش داشتا۔ کریمہ ءَ مارا اے پنت داتا کہ مارا وتی حق ءِ واسطہ گپ جنگی ایں۔ مرچی کریمہ واقعی جسمانی طور ءَ ما چہ جدا ایں، بلے کریمہ ءِ نظریہ، کریمہ ءِ فکر، کریمہ ءِ سوچ انگا مئے تہا زندگ ایں۔ و ما ہمے سمجھاں کہ کریمہ انگا زندگ ایں۔ کریمہ ءِ روگ ءَ مارا باز تورتا، کریمہ ءِ روگ ءَ مارا سک باز تورتا، بلے ما انگا ہمے سمجھیں کہ کریمہ زندگ ایں، کریمہ ہر لوگ ءِ تہا زندگ ایں، ہر نظریہ ءِ تہا زندگ ایں۔ و ما ہمے بلوچ قوم ءَ ہمے گوشگ لوٹاں کہ ہمے وڑا وتی سوچ ءَ، وتی نظریہ ءَ کریمہ ءِ وڑا بکناں، پہ وتی حق ءِ واسطہ توار چست بکناں، پہ وتی براتانی واسطہ روڈانی سرا درایاں۔ برسی کی مناسبت سے منعقدہ سیمینار میں کریمہ بلوچ پر بنائی گئی فکشن فلم اسکریننگ، بلوچی مشاعرہ اور رات کو محفل موسیقی کا اہتمام کیا گیا، جس میں معروف شاعر مبارک قاضی، نامور فنکار مسلم حمل اور آسمی بلوچ اور دیگر نے اپنے فن کا مظاہرہ کیا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔